سلام لي زامي، جيسبر تكونوا مزيان. فيديو بغيت نهضر لكم على واحد المشكل ديال ضيق المساحه، سورتو في الكوزينات ملي كتكون عندنا اون كوزين اللي صغيره في المساحه ديالها. هادشي كيرجع سورتو لا كولتور اركيتكتورال عربو مسلمان اللي ديما كتخصص لا بلو غروند بروبورسيون في لي بييس دو ميزون، لي بييس ديال ريسبسيون ديال لي انفيتي، لي صالون اي لي هول بارابور لي زوطر بييس اللي هما لا كويزين، لي سال دو بان اي لي شومبر ا كوشي. في هاد لا فيديو غادي تشوفوا معايا شنو هما لي زاستوس اللي كنستعملوا في التصميم ديال المطبخ باش نحلوا هاد المشكل ديال المساحات الصغيره. غادي تشوفوا معايا هادشي من خلال واحد لا كويزين كيفاش كانت، وشنو هما المشاكل الاخرى اللي فيها من غير ضيق المساحه، وشنو هما الحلول ديال هاد المشاكل هادي. وفي لافان ديال لا فيديو غادي تشوفوا لا كوزين كيفاش ولات من بعد ما عالجنا ليها هاد لي بروبليم ديالها. De retour pour récapituler من بعد ما شفنا لا فيديو لي بروبليم اللي كاينين في هاد لا كوزين هادي. الوغ اول مشكل فيها سي لو مونك دو بلان طرافاي، لا ديستانس اللي كاينه ما بين ليفي اي لا بلاك دو كويسون اي انسوفيزونت باش نخدموا فيها. كاين اوسي لو بروبليم ديال ستوكاج، لي موبل او اللي عندنا في لو مور لاترال اللي على لي اناكسيسيبل، ماشي على لا بورتي ديال باش نحطوا فيه تو لي جور. عندنا aussi la hauteur ديال le plan de travail خصو يكون un petit peu plus élevé على l'état اللي كاين فيها actuellement. On a l'emplacement ديال l'électroménager en général, soit le réfrigérateur, l'évier, la plaque de cuisson et le lave-linge aussi, ماشي exact خاصهم يتموديفياو. عندنا لو بروبليم ديال لا بورت ديجا فاش كنحلوها بويسكو جات في ليكستريميتي، دونك كتاخذ لينا 1 متر من لو مور اللي حداها. اوسي ان بلوكاج في لا سيركولاسيون في لو باساج، لو بلوك ديال الريفريجيراتور اللي كاين دوفون نو ملي كنحلو الباب كيكون كيبلوكي ان تي بو لو باساج. فوالا دونك هادو هما اهم المشاكل اللي كاينين في هاد لا كوزين هادي، بلوس المشكل ديال لا سوبرفيسي اللي ان تي بو اتروات وماشي كبيره بزاف بور افوار اون كوزين فونكسيونيل. اي دونك لا سويت غادي تشوفوا معايا الحلول ديال هاد المشاكل هادي. الوغ اول حاجه غادي نبداو بها لا سوبرفيسي باش كتكون عندنا صغيره. كنعالجوا هذا المشكل en jouant sur la perspective, sur les matériaux, sur les couleurs, sur l'éclairage et sur l'aménagement. Il est très recommandé في هذا لو كا هذا d'attirer l'attention vers l'extérieur de la pièce. C'est-à-dire ملي تكون عندنا une cuisine اللي صغيره نحاولوا اننا نحلوها ونخليوها تكومونيكي مع لو ريست ديال لا ميزون à travers la suppression des cloisons ولا نعوضوهم بدي verrières. Deuxièmement, il est très recommandé de choisir des lignes horizontales ou là de créer des lignes horizontales, soit à travers des poignées qui sont intégrées, les qui ont l'effet de la ligne horizontale, ou là la crédence par exemple, nous dirons un carrelage fait des effets horizontaux, ou là une autre manière avec de la peinture, etc. المهم هذيك la ligne horizontale عندها داك l'effet d'élargir la pièce كتبين لنا الكوزينه متسعه. Deuxièmement, il faut jouer sur l'éclairage. Il faut apporter de la lumière le maximum possible. Soit l'éclairage naturel, quand on supprime les cloisons, كتعطينا زعما plus de lumière naturelle, ou là en ajoutant de la lumière artificielle en mettant مثلا des LED qui valorisent les murs latéraux, ou en même temps ils mettent de l'accent sur هذوك les lignes horizontales اللي هضرنا عليهم في الاول, et donc كيعطينا هذاك l'effet d'élargissement. Quatrième astuce, il faut faire attention aux détails, c'est-à-dire أي حاجة qui va encombrer ou la charger la pièce
خاصنا نتخلصوا منها. مثلا لي بوانيي اللي غادي يكونوا فيزيبل افيك دي بار وهذا وغادي يبينوا لنا لا بياس ان بتي بو شارجي، خاصنا نعوضوهم دي بوانيي كي سون انتيغرابل انفيزيبل اللي ما يبانوش. Le plan de travail, il faut le vider, il faut le libérer. Il faut choisir le style minimaliste. أي حاجة كانت غادي تكون باينة في la pièce, il faut la cacher في les meubles. L'électroménager, il est très recommandé de choisir un électroménager qui est intégré. المهم, il faut avoir le minimum possible في la cuisine qui est petite. Le dernier astuce, c'est en jouant sur les matériaux, les couleurs. نختاروا des matériaux اللي يعطيونا des effets lumineux aussi بحال مثلا les matériaux اللي كيكون فيهم un peu de brillance et reflètent la lumière. Ou la couleur, on doit choisir des couleurs qui sont neutres ou froids. Alors la dernière option, il faut opter pour un aménagement qui est intelligent, اللي يخلينا نستغلوا المساحه بشكل intelligent. بحال les accessoires اللي كيكونوا مثلا pivotantes pour profiter des coins morts, ولا des tables pliables اللي كنقدروا نخرجوهم وندخلوهم وكيزيدونا بلوس دو بلان طرافاي. اي دونك دابا غنخليكم تشوفوا لو ريست ديال لي سوليوشن ديال لي بروبليم اللي كاينين في هاد لا كويزين هادي. و en fin de la vidéo غادي تشوفوا le résultat final. La cuisine, c'est pas moi qui l'a réalisé, mais j'ai juste aidé la personne, عطيتها des conseils et esquissé معاها le plan وقلت لها voilà qu'est-ce qu'il faut faire. Et هي elle l'a réalisé وكانت فرحانه بزاف بلو résultat final. et tellement ديك الفرحه ديالها فرحتني وقلت pourquoi pas ما نوسعش زعما الدائره ديال هاد لو بارطاج دانفورماسيون. et c'est pour ça فكرت ندير لكم هاد لا فيديو. بانت لكم هذه فكره مزيانه، خليوا لي دي كومونتير باش ندير لكم دوطخ فيديو باغي. ولا ما بانش لكم فكره مزيانه خليوا لي دي كومونتير باش ما نعاودش نديرها لكم. ا بيانتو ان شاء الله. Alors les amis, من بعد ما شفنا les problèmes اللي كاينين في هاد لا cuisine هادي في la première partie, donc دابا غندوزو نشوفوا les solutions. Donc je vais esquisser rapidement le plan pour vous expliquer. Alors voilà ce que ça donne en plan de D. المهم الا رجعتوا لا première partie غادي تشوفوا هذا هو l'emplacement ديال كل حاجه. اول حاجه باش نعالجوا هذا المشكل، هاد لا بورطا اليميني غادي نحيدوها من هنايا. في هاد الحاله هادي il faut ouvrir la cuisine على le reste ديال لا ميزون. دونك غادي نحيدوا هاد الحيط هذا éliminer. نخدموا la cuisine en forme U pour profiter des trois murs. Et donc qu'est-ce qu'on va faire? Alors غادي نخليو 70 سم من هاد لو مور هذا من هنايا و 70 سم من l'autre côté pour pouvoir profiter de ces deux murs latéraux. Alors le réfrigérateur على اليمين, je trouve que l'emplacement ديالها correct, surtout puisque غادي نحيدو la porte من هنايا. donc l'emplacement ديالها il est très correct. غير حنا غادي نكحزوها شي شويه لهاد لا بارتي هادي باش نقدروا نبروفيتيو من لو ريست. وهاد لا بارتي هادي غادي نبروفيتيو منها وغادي نديرو هنايا ان موبل كوين دونغل. alors بالنسبه لليفي nous allons le déplacer هنايا في تحت لا فenêtre de manière اننا نخليو له تقريبا ميم ديستانس على اليمين وعلى اليسار. لافلانج غادي نجيبوها هنايا حدا ليفي وغادي نزيدو لاف فيسيل في هاد لا بارتي هادي. لا بلاك دو كويسون لومبلاسمون ديالها ما خصوش يكون هنايا, دونك غادي نحيدوها من هاد لا بارتي هادي وغادي نجيبوها في هاد لو مور اللي على اليسار. غادي تكون هنا سونطري هنايا حتى هي لا ميم شوز باش يبقى لها ليسباس دوات اي ا غوش. وبالتالي كنكونوا رياليزينا لو تريونغل دو طرافاي اللي هو هذا réfrigérateur, évier et plaque de cuisson. et donc كنحصلوا على une cuisine qui est fonctionnelle واللي كنقدروا نتحركوا فيها بطريقه عمليه. Nous allons mettre une colonne de stockage هنايا في هاد لا بارتي هادي
ou كنصحكم في هذا le cas هذا de profiter de la verticalité, c'est-à-dire de commencer vos meubles من le sol allant jusqu'au plafond, profiter de la hauteur كامله اللي عندنا ديال الحيط. نخليكم تشوفوا le résultat final en vidéo. Je vous dis à bientôt Inch'Allah.